لائوڊ کڻي ايندا. وقال عليه الصلوة والسلام من لم يتغن بالقرآن فليس منا. وقال الله تعالى في شان حبيبه الكريم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي باآواز بلند درود شريف پڙهو. اصل ۾ ٽيم الائي آ وري پويان به بزرگ آ ماني به ڪانه هلي آ. توهان اچڻ جا به هوشيار آهيو ته وري ڀڄڻ جا به هوشيار آهيو تڏهن ته ماني نه ٿا کارايو. ان جي ڪري صرف ڪلاڪ منهنجو واعظ ٿيندو. اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد بناصيت وجه وجيه محمد ڪريم محمد رحيم محمد شفيق محمد. اللهم صل علي هو سرمد سرمدا امة مدة جدة خدة مڪة مدينه مديني جا عاشق ڏاڏيان جو سبحان جيڪو ڏاڏيان سبحان الله چوندو هن سال مديني ويندو گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ووڻ رندن جا لٿا آهن، منهنجا ٿورئي لٿا آهن. مجيد چئي ٿو توکي به وٺي هلنداسين. پئسي وارا مديني نه ويندا اٿو، پئسي وارا دبئي، شارجه، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. دعا ڪيو الله اسان کي مديني جو مسافر بنائي، ڪعبي جو طواف نصيب ڪري، زمزم جو پاڻي نصيب ڪري. ثم صعد. ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهي فيقول الله تعالي تقدم يا رسول الله عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو مان ڏسان ڪو ڪچڙو ته ڪونه آيو آ ٻئي هٿ ٻئي هٿ. تقدم يا رسول الله. الله هن لائوڊ کي هيڏي ڦيرا مائيڪ ڪاڏي ٿي آهي لائوڊ مائيڪ واري اهڙا ڄٽ لائوڊ وارا گهرايا تنهنجي کي ٽڪي جي خبر ڪانهي چوتيا اهو لائوڊ هوندو ئي مائيڪ لاء آ مائيڪ جاڏي ڦري آ هوڏي لائوڊ کي ڦيرا مان رڙيون پيو ڪان هو ڄٽ ٻڌئي. لائوڊ هن جو ڀلو آ پر هي هلائڻ وارو ڄٽ آ خبر ڪانهي. بابا ڪار کي به ته ڊرائيور هلائيندو. لائوڊ وارن جو ۽ مولويء جو جهيڙو قيامت تائين هلندو. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهي فيقول الله تعالي تقدم يا رسول الله عاشق رسول ڏاڏيا محمد جا ديوانا ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي تقدم يا رسول الله تقدم يا رسول الله مان چوان ٿو اڄ 12 ربيع الاول جي رات هجي ها پيرومل جو چوڪ هجي ها ڀلو ايڪو سائونڊ هجي ها عشاء جي بانگ کان درود پڙهان ها، فجر جي بانگ تائين درود هلي ها. ڪٽڙن کي خبر پئي ها ته درود ڪيئن پڙهبو آهي. ٽي ڪلاڪ 10 منٽ جو مان وٽ درود آ، هر جملي ۾ محمد جو نالو آهي. زور سان. هڪڙو همراهه 7 سال کٽ تي بيمار پيو، 7 راتيون اهو درود دم ڪري پياريومانس، محمد جي درود جي برڪت سان مولا شفا. دعا ڪيو ڪو اهڙو وڏو جلسو هجي، رليء جيڏو اشتهار هجي، سڄي سنڌ جي مولوين کي دعوت هجي، هڪڙو به نه پهچي رڳو مان پهچان. اها هي وتائي فقير واري دعا. وتائي فقير چيو هي ته رات هجي سڄو ڳوٺ سيون چاڙهي پوء سڀ مري وڃن. پوء امان ۽ مان سيون ڍوئي گهر ڀريون پوء امان به مري وڃي. پوء مان ۽ سيون. منهنجو وائي شروع آ پر اڌ عربيء ۾ آ، توهان جو زور وري انگريزيء تي آ. بي ڪام، سي ڪام، ٽي ڪام، ون ڪام، پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو، سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. متان ٻروچ اچن اسان ٿاندا نشتي ڪنداسين. قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ، پيران پير جي ٻولي عربي آ، خدا جو قسم جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڊ يا سدائين پيا پيرون مل ۾ ڌڪا کائيندؤ. جنت کپي؟ هاڻي مان سڪر سڪير کي منهنجو جنت کپي؟ هڪڙو همراهه اٿي بيٺو چئي نه کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. رن هس نڀاڳي هڻي سائين قسم سان گنجو ڪيس. مان آء ڀٽائي جا ٿو چئي ڪيچان ڪيچي آيا. هي پڻ ڪيچ سندن آء سنڌيا هي نه ڄاڻان هو ته عربي پيا پڇن. من ربک ومن نبيک وما دينک. هي ٻولي ٻاروچن پر منهنجي اڳيان تن شل وائي ونگي نه ٿئي. ڀٽائي ٿو چئي چنڊ چوڏهينء رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچي نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. ڀٽائي ٿو چئي چنڊ تنهنجي ذات. پاڙيا نه پرينء سان، تون اچو منجهه رات، منهنجو محمد سدائين سوجهرو. ڀٽائي ٿو چئي چنڊ چوانء سچ، ڪاوڙجي نه ته سچ چوان، ڇو ته سچ تي ملان ئي ڪاوڙجيو پون. سچ ڏکيو آ خدا جو قسم. جي پوليس وارا موٽر سائيڪلون چيڪ ڪندا آهن نه اسان ملا رمضان ۾ ماني چيڪ ڪندا ڇا آندو اٿئي واڱڻ رک هتي ڇا آندو اٿئي ڀينڊيون رک هتي ڇا آندو اٿئي مڇي هل ڪمري ۾ وڙي واڱڻ رند کائن مڇي تون کا تنهنجي پيء جي بڇ سچ ڪير چئي چنڊ چوانء سچ جي مٺي مور نه ڀانئين. ڪڏهن اڀري سنهڙو، ڪڏهن ايڏو سنهڙو جو ملن کان به نه ٿو لڀي. هي جيڪو مولوي اسان وارو چنڊ ڳوليندو آهي نه منيب الرحمان، ان جي عمر اٿو 59 سال. گهڻا؟ 59 معنيٰ پوڙهو، پوڙهي کان پنهنجي جتي لڀي ٿي جو چنڊ ڳوليندو. هي ته پهرينء جو آهي، ان کان چوويهين جو به ڪونه لڀندو. پر اسان جو ملڪ آ اونڌو ٺهيل. منهنجو وس پڄي نه هن حبيب الرحمان ڪيري کي چيئرمين ڪريان. هي ڀٽائي ڇا ٿو چئي؟ چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانئين. ڪڏهن اڀرين سنهڙو، ڪڏهن اڀرين ڳچ. جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرينء جي. سيد ٿو چئي ڪامل ڪربلا. ڪربلا ۾ آ جا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آهي. ٻئي هٿ بلند ڪري چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ. اسان جو نعرو اهو آ، امت ساري غلام آ، علي اسان جو امام آهي. ڪيڏو سائين ابراهيم ميکي منهنجي مولا علي جو ذڪر ڪيو. سيد جا ڪامل ڪربلا آيا اڄ امير ويهي ويرن سامهون کنيائون ٿي تير پر اها هئي تقدير علي جي اولاد تي. چئي ٿو علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ ٻڌ ٻڌ ڪٽڙون. علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، پاڙون تن پليتن جون تون پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪانه لطيف چئي. الحمدلله شاھ عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاھ تان تمام لنبو چوڙو سفر ڪري سنڌ بلوچستان جي مشهور نعت خوان سي عبدالرحمان خاصخيلي صاحب جي معرفت، ڀائو نياز احمد رند صاحب جي معرفت، سي حبيب الرحمان کيريو صاحب جي معرفت، مير حسن رند جي اندر ڀائو عبدالمجيد صاحب جي دعوت تي هن ديني پروگرام ۾ شرڪت جو موقعو مليو آ. ٽيم مختصر آ، جيڪو هن جلسي ۾ اچي ٿو نه چار شيون ته رب اتي جو اتي ڏيندس. باقي جنت اوڌر تي آريندؤ. ۽ اوڌر تي جنت کوڙا ٻي ڪا شيء اوڌر تي نه وٺندا ڪيو. هي ڪپڙا اوڌر تي، جتي اوڌر تي، ڪلر اوڌر تي.